مردم گریب مبات، بلوچی نوکیں فلم کہ ہمے ماہ ءِ 15 تاریخ ءَ، بزاں اپریل ءِ ماہ ءِ 15 تاریخ ءَ بیگہ ءِ 5 بجا کہ ایچ این پروڈکشن مند ءَ شنگ ءُ تالان بیت۔ ءُ اے فلم مئے کسان سالیں نوک باہندیں فلم ساز کہ فلم ساچ وترا گوشیت ءُ کار کنگا ایں حمل نور کہ اشرا گوں وتی سوشل میڈیا ءُ رسانکدر ءَ باز حب ءُ واہگ است ایں۔ نوں ما رویں جست کنیں حمل جانا کہ اے سفر ایشی ءَ کدی بندات کتا ءُ ایشی ءِ توکا آہاں کجام کجام کار کتگاں۔ گیشتریں گپاں ما گوں حمل جانا کنیں ءُ ما امیت کنیں کہ شما اے فلم ءَ چارت ءُ اے کسان سالیں مئے جو ایکٹر کہ ہستیں ایشرا سپورٹ کنیت ءُ مدام ایشی دلبڈی ءِ واسطہ شما ایشی تامر ءَ وتی چینلانی کمیونٹی ءَ ہم شیئر کنے۔ ءُ امید ایں کہ بلوچ راج اے رندی پدا حمل نور ءِ نوکیں فلم کہ مردم گریب مبات ایشی ءَ الم ءَ چارنت ءُ وتی کمنٹ باکس ءِ توکا ہم آئرا سرپدی دینت۔ منی نام حمل نور ایں، ما مند نوکی کان ءَ نشتگاں۔ منا تقریباً 11 سال بی ما فلم میکنگ کنگایاں ءُ 3، 4 سال بی ما یوٹیوب ءَ کارایاں۔ ما تقریباً گپڑکے فلم بنائیتا ءُ فلمان توکا ازمکاری کتا، ایکٹنگ کتا۔ ما فلم میکنگ 2013 شروع کتا، آ ٹائم ءَ من سادہ موبائلے گون بیتا۔ گڑا ما انچو ما سنگتان توکا شوق بیتا، مارا فلم چارتا اینگو آنگو، ما کہ فلم چارتا مارا شوق بیتا، ما فلم بنائیناں، بنائیناں۔ تقریباً ما بنائیتا 2015 سنگتی بنائیتا۔ ما سنگتے، مطلب انچیں سنگتی فلمے کہ آئی کہانی کسانکیں کہانی یے۔ ما سنگتی سرا یک فلمے بنائیتا۔ ءُ پدا ما وت 2017 بنائیتا۔ پدا سنگتی، مطلب انچیں پدا اوں بنائیتا سنگتی 2۔ تو سنگتی سرا ما باز کہانی بنائیتا۔ پدا ما ہمے وڑا 2018 ہم بنائیتا عاقبت، مطلب یکے مردمے کہ تو یکے نقصان دے، آ چچو مطلب درد بی، پدا ترا چچو نقصان رسی، مطلب تو چاتا دگر سرا جنے تو چات توکا وت کپے نا۔ عاقبت بنائیتا۔ عاقبتا چی بعد ما بنائیتا برات۔ مطلب براتے ہما کہ استیں گام ءُ درد انسان توکا چچو استاں، برات واسطہ چچو محبت استیں نا۔ پدا ہم بنائیتا بے گناہ کہ مطلب ہرچ وڑیں انسان بے گناہ واسطہ یک دنیائے استیں۔ پدا کہ گڑا ای فلم ما بنائیتگاں، ای شارٹ فلم بیتگاں، منا شوق بیتا۔ ما اے فلم بنائیتگاں، گڑا ما وت ایڈٹ کتگاں کمپیوٹر سرا، لہتے کمپیوٹر سرا ایڈیٹنگ کتا، لہتے موبائل سرا ایڈیٹنگ کتا۔ گڑا ہمدا انٹرنیٹ آت، وہدے کہ انٹرنیٹ آتک، گڑا انٹرنیٹ توکا مردما مطلب گیشتر سہولت ملے، مردمے گیشتر سوچ بدل بی۔ مئے کرا 2021 ءَ انٹرنیٹ آت، گڑا انٹرنیٹ ءَ چہ پیسر ما بی یک فلمے بنائیتگ دوستی سنگت۔ دوستی سنگت ما یوٹیوب ءَ دا ایچ این پروڈکشن ءَ، گڑا یوٹیوب ءِ کاپی رائٹ کلیم ءَ چی یوٹیوب ءَ کشت وتی مچے منی چینل ءَ چی کشتے، گڑا ما پدا یوٹیوب ءَ دا ایر کو، گڑا ہمے دوران ءَ ما فلم میکنگ یوٹیوب ءِ کار شروع بی، ما چو فلم میکنگ چاراں بیتاں کہ فلم میکنگ چون کناں، ایڈیٹنگ چون کناں، باقی آ دور ما ایڈیٹنگ نہ زانتگا، ایڈیٹنگ ءِ بارہ سرپد نہ اتیں، فلم میکنگ بارہ کمو سرپد نہ اتیں، ما انگت تک ای چیزانی بارہ سرپد نہ ایں، بلے کملو مارا علم است، کمو یوٹیوب برکتانا، یوٹیوب برکت کملو علم است، انگت تک سرپد نہ ایں، ہچ نزانیں دنیگہ تک فلم میکنگ چی اے۔ ما ہمے وڑا جنان پروشان، جنان پروشان، گڑا ما مردم گریب مبات 2020 ءَ تقریباً شروع کتگا، آئی قصہ شروع کتگا، گڑا مئے کرا مئے آسے سہولتے نیستا، گڑا مئے فلم بیتاں، گار بیتاں نا، چو مطلب مچی بیتاں، گار بیتاں، ما کینسل کتاں وتی دزگٹیں سببا۔ گڑا ما مردم گریب مبات پدا شروع کو، پدا ہمے ما 15 تاریخ ءَ ایشی ریلیز کریں۔ ما تقریباً انچو گپ پیداک تیں، ما رحیم کشے، رحیم مردم چارے دوست بی، مردم ہمارے نزوری گوشتاں، کمزوری گوشتاں۔ ہمے وڑا گڑا ما پدا دیما جنزاں بیتیں، ہمشیں ما انی وت تک فلم میکنگ ءِ بارہ دنیگا تک ہچ نزاناں۔ او نی ما فلم میکنگ کم بوتگ، لہتے کتاب ہستیں، ما اشاں وانگاں، چارگاں، من باز کم انفارمیشن ملگیں، بلے ما دنیگت فلم میکنگ ءِ وڑ چیز نزاناں۔ و باقی شمئے منتواراں کہ شما مارا جست کتگا کہ وتی کسانکیں پجارے بکن، وتی فلم میکنگ ءِ، وتی ازم زند ءِ بابت ءَ۔ مارا چشیں مچیں نہ فلم میکر نے، چشیں مردم نے کہ شما مارا جست بکنے، بلے خیر شمئے وتی مہربانی ءُ لائکی ایں۔ سلامت باتے۔